مستونگ ءَ لک پاس ءِ نزیک ءَ بی این پی ءِ نندانک گوستگیں 16 روچے کہ برجاہیں۔ نندانک ءَ بی این پی ءِ کارکنان ہوار، بیگواہیں مردمانی کہول ءُ زالبولانی مزنیں کچے ہواریں۔ مروچی بی این پی عوامی ءِ سروک میر اسرار اللہ زہری ءَ سردار اختر مینگل گوں یکجہتی درشان کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ محکمہ انفارمیشن ٹیکنالوجی بابت ءَ شور ءُ سلاہی دیوان بیتگ۔ دیوان ءَ گورننس ءُ اسکالرشپس ءَ ہوار جتائیں پڑ ءَ پلگاری ءِ واستہ نوکیں ٹیکنالوجی آرگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ سرفراز بگٹی ءَ گوشتگ، نوکیں انفارمیشن ٹیکنالوجی گورننس ءُ کارکردگی ءِ گہتر جوڑ کنگ ءَ جوانیں کرد ادا کنت۔ مسلم لیگ نون ءِ صوبائی وزیراں پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ سردار اختر مینگل مدام نواز شریف ءَ عزت ءُ شرپ داتگ، بلے اختر مینگل احسان فراموشے۔ سردار اختر مینگل وہدے بلوچستان ءِ سر وزیر بوتگ، آئی ءَ نواز شریف ءِ گاڑی چلائینتگ۔ قدوس ءِ سرکار جوڑ کنگ ءَ آئی ءَ جوانیں کرد ادا کتگ۔ سردار اختر مینگل ءِ ضد ءِ سبب ءَ مذاکرات سوبمند نہ بیگ ءَ انت۔ نصیر آباد ءَ نیشنل ہائی وے تباہ حالی ءَ چہ بازیں جاہ ءَ چہ پرشت پروشی۔ ڈیرہ مراد جمالی ءِ گوزوکیں مزن دگ بازیں جاہ ءَ چہ پرشتگ، بلے ایشی ءَ ابید ٹول ٹیکس مردماں گرگ بیگ ءَ۔ مہلوک ءِ گوشگ اِنت، اگاں آسراتی دیگ نہ بیت، گڑا ٹول ٹیکس گرگ گوں مہلوک ءَ زوراکی یے۔ ایس بی کے سینٹرل کمیٹی ءِ امیدوارانی نیمگ ءَ کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس کنگ بیتگ۔ پریس کانفرنس ءَ گوشگ بیتگ کہ سرکار ءَ ایس بی کے بھرتیانی سال 2019 ءِ پالیسی ءِ ضمن ءَ سپریم کورٹ ءِ گڈی فیصلہ ڈالچار کتگ۔ انتظامیہ ءِ فیصلہ مئے سرا مشتگ اَنت۔ اے عمل آئین پاکستان ءِ آرٹیکل 189 ءِ ہلاف ورزی ءُ آمیدگس ءِ توہین اِنت۔ صحبت پور ءَ ترندیں گواتانی سبب ءَ لین ءِ کمبہ ءَ ہوار دیوار ءُ سولر پلیٹ ءَ تاوان رستگ، چریشی ءِ سبب ءَ مردماں باز تاوان بیتگ۔ بازیں کلاک گوزگ ءَ ابید لین بحال نہ بوتگ۔ مہلوک لین ءِ تنگی ءِ سبب ءَ پریشان ءُ تکانسر اَنت۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑا بھاگ ءَ ہم غزہ ءِ سرا اسرائیلی زوراکیانی ہلاپ جہانگیر چوک ءَ زہرشانی درشان کنگ بیتگ۔ زہرشانی ءَ مہلوک ءِ مزنیں کچ ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ فلسطین ءِ سرا اسرائیل مزنیں کساس ءَ زوراکی کنگ ءَ اِنت۔ مسلمان مہلوک باید اِنت وتی ذمہ واریاں پیلو بکناں۔ کراچی ءِ دمگ بلدیہ ٹاؤن ءَ غزہ ءِ مہلوک ءِ سرا اسرائیلی زوراکیانی ہلاپ زہرشانی درشان کنگ بیتگ۔ زہرشانی کنوکاں غزہ ءِ سرا اسرائیلی ارش ترندیں لبزاں ایر جتگ، گوشتگ غزہ ءِ سرا اسرائیلی وتی ارشاں بند بکن۔ کراچی ءَ اے سال ءَ ٹریفک ویل ءَ بیران بوتگیں مردمانی کچ 256 ءَ سر بیتگ، اشانی تہا 78 مردم ہیوی ٹریفک ءِ سبب بیران بیتگ۔ گوستگیں روچ ءَ ڈمپر ءُ ٹینکر مالکان ءَ گوشتگ کہ ڈمپر ءُ ٹینکرانی سبب ءَ تنیگت ءَ یک مردمے ٹپی نہ بیتگ، آہانی گاڑی ابید جواز سوچگ بیتگ اَنت۔ اگاں سرکار مارا مز نہ دات، 3 روچ ءَ پد ہڑتال کنیں۔ سروزیر سندھ سید مراد علی شاہ ءَ گوشتگ، دریائے سندھ ءِ سرا نہرانی کشگ ءِ منصوبہ حکومت پنجاب ءِ گرین انیشیٹیو ءِ بہرے۔ آئی ءَ سجاول ءُ ٹھٹہ ءِ بازیں 100 کلومیٹر واٹر چینلانی پکا کنگ ءَ پد میڈیا ءَ چہ تران کتگ۔ کراچی ءِ دمگ بلدیہ ءِ عابد آباد ءَ واٹر ٹینکر ءَ 5 سالی چکے لپاشتگ، چک بیران بیتگ۔ 5 سالی عفان ءِ لاش کاروائی ءَ پد کہول ءَ دیگ بیتگ۔ ویل ءَ پد دمگ ءِ مردماں واٹر ٹینکر گپتگ ءُ پولیس ءَ داتگ۔ ڈرائیور تچگ ءَ سوبمند بیتگ۔ میرپور خاص جیل ءَ مہوش ءِ کوش کیس ءَ جیل کانسٹیبل ءُ آئی ءِ لوگ واجہ دزگیر کنگ بیتگ۔ مہوش ءِ کماش ءِ گوشگ اِنت کہ یوسف ءَ منی چک 2 سال ءَ چہ بلیک میل کنگ ءَ بوتگ۔ منی چک ءِ کوش کانسٹیبل یوسف ءُ آئی ءِ لوگ واجہ ہوار اِنت۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ آیوکیں چیزے ماہ ءِ تہا مزن وزیر شہباز شریف گیش ریلیف ءِ جار جنت۔ چیمبر ءِ جیڑہانی سرپدی ہست ایں، جیڑہانی گیش ءُ گیواری ءِ کوشست کنگ ءَ ایں۔ شانگلہ ءَ ڈی پی او شانگلہ ءُ ایدگہ پولیس ءِ گاڑیانی سرا ریموٹ کنٹرول بمب ارش کنگ بیتگ۔ پولیس ءِ ردا تراک ءَ ڈی پی او شانگلہ شاہ حسن ہوار ایدگہ افسر محفوظ بیتگ اَنت۔ پولیس ءِ گوشگ ایں کہ تراک ءَ چہ اسپیشل برانچ ءِ اہلکار ءِ پرائیویٹ گاڑی ءَ تاوان رستگ۔ محکمہ موسمیات ءَ گوشتگ کہ ملک ءِ جتائیں دمگاں 14 ءَ بگر 19 اپریل ءِ نیام ءَ ہیٹ ویو ءِ گمان ایں۔ سندھ ءِ لھتیں دمگاں درجہ حرارت 46 بگر 48 ڈگری سینٹی گریڈ داں شت کنت۔ محکمہ موسمیات ءِ ربالکار ءِ ردا جنوبی پنجاب ءُ جنوبی سندھ ءِ میدانی دمگاں ہیٹ ویو ءِ خطرہ ایں۔ کوئٹہ ءَ غزہ ءِ سرا اسرائیلی زوراکی ءِ ہلاف جمعیت علماء اسلام ءِ چیردستی ءَ زہرشانی روانک کشگ بیتگ۔ روانک جناح روڈ ءَ چہ پنج جنانہ منان چوک ءِ سرا مچی ءِ دروشم بدل بیتگ۔ مقررین ءَ روانک ءِ شرکا چہ تران کنان ءَ گوشتگ کہ فلسطینیانی سرا اسرائیلی زوراکی ءِ ہلاف تیوگیں امت مسلمہ توار چست کنت۔ مزن وزیر شہباز شریف ءِ کڈنی ءِ سرا اسلام آباد ءِ سیکٹر I-9 ءَ ورکنگ وومن ہاسٹل جوڑ کنگ ءِ فیصلہ کتگ۔ سی ڈی اے بورڈ ءَ I-9/4 ءَ ورکنگ وومن ہاسٹل جوڑ کنگ ءِ منظوری داتگ۔ اسپیشل ایجوکیشن سینٹر ءَ ورکنگ وومن ہاسٹل ءَ بدل کنگ بیت۔ وزارت تعلیم ءُ وزارت انسانی حقوق ءَ ہاسٹل جوڑ کنگ ءِ درخواست کتگ۔ محکمہ ناشرکاری گرودار سی ٹی ڈی ءَ کراچی ءِ دمگ سولجر بازار ءَ کاروائی کنان ءَ کالعدم تنظیم ءِ ناشرکار دزگیر کتگ۔ اے درگت ءَ سی ٹی ڈی ءِ ربالکار ءِ گوشگ ایں کہ ملزماں قتل ءُ اقدام قتل ءِ ویل کنگ ءِ اعتراف کتگ۔ ملزم فرقہ واریت ءِ جتائیں کاروائی ءَ ہوار ہم بیتگ۔ پاکستان ءَ درقانونی جہمنند افغان باشندہانی وطن واتری رد برجاہ ایں۔ ایڈیشنل ڈپٹی کمشنر خیبر ارشاد خان مہمند ءِ گوشگ ایں کہ مزید 4384 افغان باشندہاں طورخم سرحد ءِ راہ ءَ واتر افغانستان ءَ دیم دیگ بیگ ءَ۔ آئی ءَ گوشتگ کہ ٹرانزٹ کیمپ ءَ آیوکیں 1480 افغان باشندہ ابید دستاویز ءَ جہمنند بیتگ اَنت۔ ایس I F C ءِ کمک ءَ چہ ملکی برآمدات ءَ گیشی بوتگ، چرشی ءَ یورپی مارکیٹ ءَ پاکستانی مصنوعات ءَ پسند کنگ بیگ ءَ۔ اسپیشل انویسٹمنٹ فیسلٹی کونسل ءِ معاونت ءَ چہ پاکستانی مصنوعات ءِ یورپی ملک ءَ لوٹ تیزی ءَ گوں ودی بیگ ءَ۔ حساب ءُ داد ءِ ردا پاکستان ءِ یورپ ءَ برآمدات ءَ 9.4 درسد گیشی گندگ بیتگ۔ تیوگیں ملک ءَ شکر ءِ نہاد ءَ گیشی بیتگ۔ ادارہ شماریت ءِ نیمگ ءَ چہ رپورٹ شنگ کنگ بیتگ۔ رپورٹ ءِ ردا یک ہفتگ ءِ نیام ءَ شکر ءِ اوس یک سیر ءِ نہاد 23 پیسہ ءِ گیشی بوتگ۔ ادارہ شماریت ءِ نوکیں حساب ءُ داد ءِ ردا ملک ءَ شکر ءِ نہاد گیش ءَ چہ گیش یک سیر 180 کلدار داں سر بیتگ۔ ملک ءَ شکر ءِ اوس نہاد گیشی بوان ءَ 169 کلدار 4 پیسہ یک سیر ءِ سرا بوتگ۔ بلوچستان ءَ گرم ءِ زور گیش بوگ ءِ سبب ءَ محکمہ موسمیات ءَ ہیٹ ویو ءِ الرٹ شنگ کتگ۔ محکمہ موسمیات ءِ گوشگ اِنت کہ 13 ءُ 18 اپریل ءَ صوبہ ءِ زرباری ضلع گرم ءِ سبب گیش اثرمند باں۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ محمد نواز شریف ءُ مزن وزیر شہباز شریف ءِ بیلاروس ءِ تر ءُ تاب مثبت آسر دیما کاری۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ طے بوتگیں معاہدے ءَ چہ 1.5 لکھ پاکستانی ورناہانی واستہ روزگار ءِ موہ ودی بیت۔ بیلاروس ءُ پاکستان ءِ نیام ءَ سیادی گیش مضبوط باں۔